بلای بوری به برابر تو، لایق تو رو نداره سیاسر تو. از لبی جوی تیر شده، ده لبی جرتنم. شاعر میگه: صبا بخیر، ده دایکندی رهیم، به دیدار جوره پری رهیم. به دیدار جوره پری چی باشد؟ بیدی بوسه، مسافری رهیم. ماشاءالله، دستا. به افتخار آقای سولگی بینار عزیز. سلام و وقت بخیر خدمت یکایک از شمو دوستا که اینجی شیشتین و کسایی که از چینل سروری بیننده است. بنده حقیر فقیر امشو در منطقه ورامین تهران میمان هستم، میمان دوستا جهان سپاس و تشکر. خوشبختانه ما در تلاش امیر عطا سلگی بودم که در کجا ایره شکاری کمره کنم، ولی خوشبختانه که امشو ما اینجی گیر کدم، ولی هماهنگی داشتیم، امرایش تلفنی گپ زده بودیم که آقای سلگی را در کجا گیر کنم. جهان سپاس و تشکر، سلگی عزیز اینجی مرا وقت داد. شاعر میگه ما یار پیدا کدم از شار تهران، مرا از عشق خود مبره به زندان. اگو رایی که خندگک مکنه، نمی‌دانم بهار است یا زمستان. از آقای سلگی خواهش می‌کنیم که یک دمی جواب شعر ما، همیته شعر سوچه هزارگی، پیش از سلام دعا بفرمایه. اول بیت بخوانم، بعد اول سلام. بیت. بلای بوری به برابر تو، لایق تو رو نداره سیاسر تو. زنده باشی. عرض سلام دارم خدمت پاک علیگنای ما که در اینجی، در این جمع زیبا قنجقه شی هستم، قنجقه ازیا هستم و عرض سلام دارم خدمت پاک بیننده‌های عزیز که از چنل یوتیوب جناب آقای سروری ما رو بیننده هسته. امیدوارم که ای هم رقم مصاحبه‌هایی که تا ای سر داشتم، یک مصاحبه جنجالی و با شور باشه که پاک کیف کنه. تشکر. زنده باشی. آقای سلگی، خودت همیشه وقت گفته که ما بچه منطقه کجا میگه تو؟ دایکندی. از منطقه دایکندی. خودت چقدر با بچای دایکندی یا با بچای افغانستان یا بچای هزاره سر و کار داری؟ کلو، کلو، ولی خب ما میگم جمله‌ش بیشتر، یعنی جمله میشه کلگیش، یعنی بیشتر عمری از ما قنجقه بچای دایکندگی تیر شد. او هم قنجقه نموگه، قنجقه یک کلمه جاغورگیه، او جغه موگه. ما جغه بچای دایکندگی عمر ما تیر شد، مخصوص بچای کرگگی. کرگگی. آره، کرگه، دان مینگک، دان سیوک، دان شینیه، دان خود کرگه، پاک اونجا قوم رفیق دارم. قوم که میگم، اینه خود ما هزاره ایم، از نا خود خو می‌دانیم، بلده امزی میگم قوم. جار باشی. شاعر میگه: صبا بخیر، ده دایکندی رهیم، به دیدار جوره پری رهیم. به دیدار جوره پری چی باشد؟ بیدی بوسه، مسافری رهیم. خودت به این شعرها چقدر چی داره؟ علاقه داره، عشق داره؟ شوق کلو دارم. یک همیته شعر جذاب از منطقه دایکندی یا کدام ولایت نامش بگیر، بخوانه برای دوستا. ولایت که نه، یک بیت خیلی ما روزانه ایر زمزمه می‌کنم، همیه میگه دیده را دیدم ابلک شدم ما. ابلک می‌دانی؟ آره، آره. دیده را دیدم ابلک شدم ما، قد چادر شی پیچلک شدم ما. خدا می‌دانه و اون یار ما خو چی میگه، دیگه کس نبود، فقط خدا خبر داره و خدا می‌دانه و اون یار ما خو چی، ده پیش پایش خاک مالک شدم ما. خاک مالک شدم. ماشاءالله. ماشاءالله، ماشاءالله. چک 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 چک. بیشک، بیشک. دوستا، از این معلوم میشه که آقای سلگی از ما کده زیاد معلومات داره در بخش افغانستان. خودت چقدر با بچا اینجی همیشه صمیمی هستی؟ ما می‌دانیم که خودت با بچای دایکندی یا با بچای افغانستان اینجی ریزه کټه شده. تو چطور شد که دمبوره را یا بیت هزارگی را تو بینوازی؟ خودت زاده ایران هستی. آقای سروری، اگر از حال اینالی از من پرسان کنی، یعنی از دل جدی از دل موگم، ما اگه بچه‌های هزاره رو نبینم، رقم همون معتادی که، آقا صبر کو. یه گپ رو نگفته دیگه، بشینید دیگه بچه‌ها. حالا خوبه در این میکروفون کلو ضبط نمیشه خب. ما ولی کیف می‌کنم. ما رقم همین معتادا وری، اگر قنجقه بچه‌های هزاره نباشم، این بدن ما خریشت می‌کنه خب. آره، باید باشم، عادت کردم. یعنی ما تویا رو قبول نمی‌کنم زیاد. ما چون برنامه کنسرتی می‌گیرم، بچه‌های هزاره رو کلو دور هم جمع می‌کنم. این از افتخارات زندگی از من. توی نمی‌گیرم. توی چی وقتایی می‌گیرم؟ وقتایی که خیلی دور موشم یا مثلا ماه روزه، ماه محرم نمی‌تونم برم. البته توی نه، ماه محرم مرم، ده هیئتا مرم، فقط بچه‌های هزاره دور بر ما باشه. این می‌خوام بگم، این دیگه عادت شده بریم. این اگر نباشه ما مریض میشیم. آقای سیلگی، امی خودت که آوازخوانی می‌کنی، وقتی که می‌خوانی، تو فقط در برنامه کنسرت ها برای مردم هزاره می‌گیری یا برای ایرانی هم می‌گیری؟ نه، برای ایرانیا برنامه نگرفتم زیاد، یعنی تا هنوز اگو کنسرت برای برادرای ایرانی گرفته خودت؟ نه، کنسرت برای ما، هرچی که عزت دارم، آبرو دارم، کنار بچه‌های هزاره، از همین هزارگی گپ زدن مه، از همین هزارگی خواندن مه، بیتای جدید می‌خوانم، آهنگای جدید هزارگی می‌خوانم، یا عزت از مه، شرف از مه. بچه‌های ایرانی، ولی یک چیز بگم، برای ایرانیا ای از افتخارات مه. همیشه بگم تبلیغات از خود خو نمی‌کنم. ما کاری کردم که 43 سال جمهوری اسلامی، نمیگم بده، میگم نکده. برای مردم های هزاره، برای مردم های مهاجر و افغانستانی در ایران کاری نکرد که یا یکم بالا بره، یکم ارزش انسانیش در ایران حفظ شود. ولی شاید او ایرانی که مره مینگرد، شاید خیلی او ایرانیایی که شنفت آهنگای از مره، مهر و محبت بچه های هزاره و بچه های افغانستانی در دلش آمده باشه. این کاری که ما کردم، یعنی از دل انجام دادم. ایرانیا خیلی خوش داره آهنگای از مره، ولی اینکه کنسرت گرفته باشم برای ازیا تا حال نشده. آقای سیلگی، وقتی که تو بین بچه‌های هزاره قدر رول داره، آیا واکنش برادرای ایرانی امرای تو چی رقمیه؟ اونا بدبرلخ نمی‌کنه؟ واکنش برادرای ایرانی، ما یک خاطره همین دیروز، پنجشنبه کی بوده؟ امروز چند شنبه بچه؟ امروز دوشنبه. 3-4 روز پیش. خب، پنجشنبه ما از پنجشنبه بازار تیر می‌شدم، چند تا از این بچه‌های، نمیگم ساده، ولی تیپ زده بود و معلوم بود که تازه از افغانستان در ایران آمده. همونطور کنار هم دیگه 10 نفر بود، 12 تا بچه‌های هزاره بود، تیر می‌شد. بعد یک موتور سه ترکه ایرانی در وسط جمعی از یا آمد، قد شانه زد از یا، ده ای بچه‌های هزاره که نمی‌خوام بد بگم، ایرانی ها خوب هم داره بچه. اگر 40 تا ایرانی بد دیدید، به نیت ما امیر عطا که ایرانی هستم باید بخشش کنید، بگید ایرانی ها پک خوبه. خب، یاد داشته باشید، ایرانی ها رو بد نگید. خب، ولی در کل هسته، این چیزا رو آدم نمی‌تونه رد کنه. یک کم بدرفتاری موشه قد بچه‌های افغانستانی، مخصوصا بچه‌های هزاره، چون کامل معلومه که افغانستانی. بعد یا یک شانه زد ده یا، بعد که مرا دید، ما با موتر آمدم از وسط جمعی از تیر شدم، اون موتور سوار مرا دید، مرا دید، میشناخت که ما خواننده افغانستان. آقا ببخشید، آقا ببخشید، امیر عطا ببخشید. این ما نمی‌دونم گپ از ما رو فهمید. ما می‌خوایم بگم که می‌دونه که ما این افغانی ها رو دوست دارم، به نیت از او کناری از ما که اصلا بی احترامی نمی‌کنه. ما ندیدم. تعریف می‌کنه، میگه افغانی آدمای خوبه. اویی که زیاد همراه از ما، خاخاتوی ما، خیلی همراهه، خودش هم خیلی تقریبا شهرت داره در بین افغانستانی ها، شاید کلو بیشناسه اوره. خیلی طرفدار، خیلی مسیر از ما رو دوست داره، خیلی هزاره ها رو دوست داره، افغانستانی ها رو دوست داره و این حمایت از ما رو تشویق می‌کنه، حمایت می‌کنه، میگه آفرین، تو خوب کار می‌کنی. این از خاطر من. آیه ما که اصلا برید از همسایه ها پرسان کنید، امو غضیار یاوری بچه های افغانستانی هست. وقتی بابای ما، خود ما 1 سال 2 سال مستاجری بابای خو بودیم، خانه داره، دو سه تا مستاجر از قوم هم هست، مستاجرایشه. هر وقت مستاجرا مره، ما آیه ما گریه می‌کنه، یعنی دلش برای ازو تنگ میشه. اینی مین تر مادر دارم، خب، دلسوز. اره، بابای من که اصلا کارگری هزاره نباشه، حالا نمیگم دیگه قوم، ولی خب کلا کاروبارش با هزاره، میگه هزاره نباشه ما کارگر نمی‌گیرم. پسی یو گفته، دبانه مالا بی. جان آمدم پیشی خانه، خانه تو از بیگانه. جان آمدم پیشی خانه، خانه تو از بیگانه. از لبی جوی تیر شده، در لبی جر تناوه. جان ما چیشیم برای تویم، خفته در سری رای تویم. جان دیل خوره یک کدم با بسته ای کالا بیه. جان ما بلند بالا بیه، از قدیمی یالا بیه. جان یا پسی یو گفته یا دبانه ای مالا بیه، دبانه ای مالا بیه، دبانه ای مالا بیه. با چند اندازه نداری من، خسر مادر مقدم پیش شی. با چند اندازه نداری من، خسر مادر مقدم پیش شی من. بیگو آمد بیرفت از بندی من، دو سه چپاقی قایم زد دروی من. لبی جوی آمدی دیس خوره ششتی، یک تورا نگفتی ما را کشتی. یک تورا که تو چیزی نموشی، مسافر بچه ای آموخته میشی. خانه تو نمایم، خانه تو کسم، بیکاری عاشقی تو یک هوسم. همی را از دلی دیوانه موگو، مرا قرقوری بگینی تو بسم، مرا قرقوری دیشونی تو بسم. شیخ موگه کی عاشقی گنایه، شیخ موگه کی عاشقی گنایه، گناه نیه ای رسم پیشنایه. همی کارا را پک آب، همی کارا را پک با چوشی می‌کرد، خدا بیامرز و با کشی می‌کرد. مردم موگه کی عاشقی گنایه، گناه نیه ای رسم پیشنایه. همی کارا را پک با کلشی می‌کرد، خدا بیامرز و آچلشی می‌کرد. آچول با کل نمی‌فهمی؟ نه، خلاص شد. یک چک چک. یک چک چک. افتخار آقای صفایی. بزن دمور آقای سروری. خب بگو دیگه بابا. خود محمد.